ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على الحي الذي لا يموت. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، اڄ دے خطبہ جمعہ اچ قرآن مجید دی ہک آیت کریمہ دا ہک مختصر جیہاں حصہ تہاݙے سامݨے تلاوت کیتے میں۔ کوشش کریساں اللہ تبارک و تعالی دی توفیق عنایت نال کہ اس آیت کریمہ دا مفہوم تساں احباب کوں سمجھا سڳاں۔ دعا گو ہاں کہ اللہ تعالی توفیق وی ݙیوے سمجھݨ دی، سمجھاوݨ دی، بات کرݨ دی، اور اساں ساریاں کوں عمل کرݨ دی وی توفیق بخشے۔ بندہ جیڑھے ویلے زندگی گزریندے، زندگی اچ ہک ایسی چیز ہے جیڑھی بندے دے اندر اگر ہووے تے اوندی زندگی جیڑھی ہے او بہترین گزردی ہے۔ او ہے بھروسہ۔ اگر کہیں زندگی اچ یا کہیں بندے the life اچ یا کہیں بندے دے ٹارگٹ اچ بھروسہ نہیں، تو او زندگی دے اپݨے مقاصد کوں، اہداف کوں پورا کرݨ اچ ناکام رہندے۔ ہیں واسطے کہیں نہ کہیں چیز تے، کہیں نہ کہیں ہستی تے بندے کوں بھروسہ ضرور کرݨا پوندے۔ بغیر بھروسے دے بندہ ہک قدم وی نہیں چل سڳدا۔ بعض لوگیں کوں اپݨے اساتذہ تے بھروسہ ہوندے، بعض لوگیں کوں اپݨے والدین تے بھروسہ ہوندے، بعض لوگیں کوں اپݨے دوست و احباب تے بھروسہ ہوندے۔ بہرکیف بھروسہ ضروری ہے، اعتماد، یقین، بھروسہ۔ کاروباری حضرات وی اگر بھروسے کوں اپݨے اندر پیدا نہ کرن تے او کاروبار نہیں کر سڳدے۔ مسافر حضرات اگر کہیں تے بھروسہ نہ کرن، سفر نہیں کر سڳدے۔ اگر رشتہ داریں تے بھروسہ نہ کریجے، رشتے نہیں چل سڳدے۔ دوست و احباب تے بھروسہ نہ کریجے، حلقہ احباب پورا نہیں ہو سڳدا۔ اگرچہ یہ سارے بھروسے زندگی دا حصہ ہے، ضروری ہے۔ پہلے بھروسہ ہے، ول محبت ہے، ول تعلق ہے، ول معاملات ہے۔ یہ ابتدائی چیز ہے۔ لیکن سب توں بہترین بھروسہ، عظیم بھروسہ اور کامیابی واسطے گارنٹڈ بھروسہ او ہے کہ بندے کوں اپݨی زندگی اچ اللہ رب العالمین تے بھروسہ کرݨا چاہیے۔ کامیاب ترین بندہ او ہے جیڑھا دنیاوی بھروسیاں کوں چھوڑ کے اللہ تے بھروسہ رکھے۔ قرآن مجید اچ رب نے ساکوں ایہا تعلیم ݙتی۔ مختلف آیات بینات ہن جیندے اندر ساکوں اے تعلیم ݙتی ڳئی ہے، ساݙی ذہن سازی کیتی ڳئی ہے، اہل ایمان the mind seat کیتا ڳیا۔ پہلا انداز اللہ رب العالمین دا، ذرا غور نال سݨو، آپ اندازہ لاؤ۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، الیس اللہ بکاف عبدہ، کیا اللہ تعالیٰ اپݨے بندے کوں کافی نہیں؟ جواب ہے کہ کافی ہے۔ ول سوال ہے کہ اگر اللہ کافی ہے، ول رب تے بھروسہ کیوں نہیں وے کریندے؟ رب تے اعتماد کیوں نہیں وے کریندے؟ بھروسہ کرݨ کے پہلے وی ہک چیز ذہن اچ رکھݨی ہے کہ ساݙے سارے معاملات دا حل اللہ دی ذات کول ہے۔ صاف ظاہر ہے، بھروسہ اوندے تے کریندے جیندے کہ کوئی مسائل دے حل دی امید ہووے۔ اے وی بھروسے دا ہک ابتدائی ہک حصہ ہے، شق ہے۔ میں بھئی تہاݙے تے بھروسہ کیتم، تہاݙے تے ٹر آیاں، کیونکہ میکوں امید ہے جو تہاݙے کے حل ہے۔ پہلے اے ذہن اچ رکھݨا پوسی کہ مسائل دا جیڑھا حل ہے، او اللہ کے۔ اے جب یقین ہو ونڄے، ول ݙوجھی بات ہے، ول کیا کرو؟ ول بھروسہ اللہ تے رکھو۔ پہلا انداز، کیا تہاکوں اللہ کافی نہیں؟ حضرت ابراہیم علیہ السلام کوں بھا دے چیخے اچ رب کافی نہیں ہویا؟ یونس علیہ السلام کوں مچھلی دے پیٹ اچ رب کافی نہیں ہویا؟ ایوب علیہ السلام کوں 18 سال دی بیماری دے عرصے اچ رب کافی نہیں ہویا؟ حضرت زکریا علیہ السلام کوں 80، 90 سال دی عمر اچ یحییٰ علیہ السلام ݙیوݨ اچ رب کافی نہیں ہویا؟ 40 سال بعد حضرت یعقوب علیہ السلام کوں حضرت یوسف علیہ السلام واپس ݙیوݨ اچ کیا اللہ یعقوب نبی کوں کافی نہیں ہویا؟ جنگ بدر اچ 313 دی فتح کرا کے، 1000 کوں شکست ݙے کے، کیا رب اپݨے محبوب کوں کافی نہیں ہویا؟ غار اچ نبی صدیق کوں بچا کے کافریں دے چنگل کیں، کیا رب کافی نہیں ہویا؟ فرعون دی گھر والی سیدہ آسیہ دے معاملات اچ، اصحاب کہف دے معاملات اچ، حبیب نجار جیندا ذکر سورہ یاسین اچ ہے، اوندے معاملات اچ، موسیٰ علیہ السلام دے دور دے جادوگریں دے معاملات اچ کیا رب کافی نہیں ہویا؟ انہیں ساری باتیں دی نشاندہی رب نے قرآن اچ کیتی کہ اللہ کافی ہے بھائی۔ جیڑھے ویلے بندہ اے عقیدہ بݨاوے کہ میݙا بھروسہ اللہ تے اور میݙے معاملات اللہ دے سپرد ہن اور میکوں اللہ کافی ہے، اے ہک ایسی ڈوز ہے، اے ہک ایسی تربیت ہے، اے ہک ایسی سوچ ہے جیندے بعد بندے دی ترقی دے وچ کہیں قسم دی کوئی رکاوٹ نہیں آ سڳدی۔ جو ٹارگٹ، جو اپݨا ہدف اپݨے ذہن وچ رکھسی، اللہ اوندے واسطے آسانی پیدا کر ݙیسی۔ اے ٻہوں وݙا اے عقیدہ ہے، ٻہوں وݙی سوچ ہے کہ جیڑھا اپݨے رب تے بھروسہ کرے۔ اچھا، اے ݙسو، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام توں ودھ بھلا کیڑھی ہستی ہے جیکوں رب نے عظمت ݙتی ہووے؟ اتنی وݙی ہستی جیکوں رب نے کائنات دا سردار بݨایا۔ انہاں دا مزاج کیا ہے؟ انہاں دی عادت کیا ہے؟ جݙاں وی گھروں نکلن ہا، انہاں دی زبان تے پہلی دعا ایہا ہوندی ہے، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ پیغمبر اعظم، رحمت للعالمین، تاجدار ختم نبوت، سید الانبیاء والمرسلین، ساری کائنات دے نواب نے، انہاں کوں او آکھ سڳدے ہن بھئی میں نبی ہاں، پیغمبر ہاں، میکوں کیا ضرورت ہے، میں آپ کافی شافی ہاں، میری نبوت میرے دفاع واسطے کافی شافی ہے، میری عقل مندی میری عظمت واسطے کافی شافی ہے، میرا حسن تھوڑا ہے، میری حیثیت تھوڑی ہے، میرے کنے جیڑھا عہدہ ہے او تھوڑا ہے، عہدہ کافی ہے، میرے کنے جیڑھی پوسٹ ہے او تھوڑی ہے۔ نہیں، اپݨے کلمہ گو لوگیں کوں تعلیم کیا ݙتی نے؟ جݙاں وی گھروں نکلدے ہن، پہلا جملہ زبان وچوں، ساری کائنات دے وݙے وݙے لوگیں کوں، جنہیں کوں مختلف بھروسے ہن، انہیں کوں تعلیم ݙیندے پن جناب رسول پاک کہ تساں جیلے گھروں نکلو، کیا کرو؟ بسم اللہ توکلت علی اللہ، اللہ دا ناں گھن کے میں نکلدا پیاں، تے میں ایویں نہیں پیا نکلدا، رب تے بھروسہ کر کے نکلدا پیاں۔ اگر ایں انداز نال اساں نکلݨ شروع تھیوں تے اللہ سارے مسائل حل کر ݙیسی۔ تعلیم ݙتی ڳئی ہے، ول پریکٹیکل کر کے ݙکھائے نے۔ نبی کریم علیہ السلام ہک جنگ وچوں واپسی ہن، سفر اچ ہن، تھکاوٹ آئی تے گرمی دی شدت آئی۔ جناب، درخت دی لڑی دے اتے اپݨی تلوار لٹکائی نے تے آپ درخت دی ٹیک لڳن تے آپ کوں نندر آ ڳئی ہے، غنودگی آ ڳئی ہے، آپ دی اکھ لڳ ڳئی ہے۔ تے ہک بندے دا گزر تھئے، اوں پہلے آرام نال بغیر کہیں آواز دے، شور دے تلوار لہائی ہے، تلوار اپݨے ہتھ اچ پاتی ہس، ول نبی کائنات کوں جگائے سی، جگا کر کے آکھے سی، من یعصمک منی، تساں نہتے ہو، بغیر اسلحے دے ہو، میݙے کے اسلحہ ہے، تہاݙے حواری وی نال نہیں، مریدین وی نال نہیں، شاگرد وی تہاݙے نال نہیں، مجاہد وی تہاݙے نال نہیں، ساتھی وی تہاݙے نال نہیں، تساں وی کلے ہو، میں وی کلا ہاں، تلوار میݙے ہتھ اچ ہے، میں اگر تہاݙی گردن تے تلوار رکھ کے تہاݙی گردن کٹݨ چاہاں، ہݨ ایں ٹائم جنگل دے وچ، اکیلے پن اچ، تنہائی اچ، تساں ذرا اپݨا عقیدہ ݙساؤ، تہاکوں کون ہے جیڑھا میݙی تلوار کے بچیسی؟ میں ݙاڈھا ہاں، میݙے کے اسلحہ ہے، میں طاقتور ہاں، میݙے کے اسلحہ ہے، میں تہاݙے تے حملہ آور ہوواں، میں تہاݙی گردن لہاوݨ چاہواں۔ امام کائنات دے بارے حدیث اچ آندے کہ آپ پہلے گھبرائے نہیں، پریشرائز نہیں ہوئے، ٹینشن نہیں گھدی۔ آپ نے اوندی اکھ اچ اکھ پا کے جواب ݙتے۔ او جواب وی حدیث اچ موجود ہے۔ آپ نے فرمائے، اللہ عصمنی منک، اگرچہ تیرے کے تلوار ہے، میݙے کے اسلحہ نہیں، توں مسلح ہیں، میں نہتا ہاں، لیکن ایں جگہ تے تیݙی تلوار کے میں محمد کوں میݙا رب بچیسی۔ ایں کنے وݙی بھروسے دی مثال تہاکوں کیا ݙیوں؟ آکھے نہ چا میں نبی ہاں، میں پیغمبر ہاں، میکوں اتنا اللہ نے سمجھ ݙتی ہے کہ میں تیری تلوار دا مقابلہ کر۔ نہیں، نہیں، اپݨی ذہانت تے بھروسہ نہیں، کمال ذہانت دے مالک ہن۔ اپݨی حکمت تے بھروسہ نہیں، کمال حکمت دے مالک ہن۔ اپݨی دانائی تے بھروسہ نہیں، آپ کے ودھ ٻیا کون دانا ہئی؟ اپݨی حیثیت تے، آپ کے ودھ کیندی حیثیت ہے؟ آپ اپݨی عظمت تے بھروسہ نہیں پئے کریندے۔ آپ نے فرمایا، تیݙی تلوار کے میکوں میݙا اللہ بچیسی۔ اے جملے سݨݨ دی دیر ہئی، حدیث اچ آندے کہ اوں بندے دا ہتھ کمبݨ لڳ ڳئے، تلوار اوندے ہتھ کے تھڑکی ہے۔ تلے ڈھٹھی ہے۔ نبی کائنات نے اپݨے ہتھ نال تلوار چا گھدی ہے۔ آپ نے فرمائے، ہݨ توں ݙسا، تیݙا بھروسہ مند کوݨ ہے؟ تیکوں میݙی تلوار کے کوݨ بچیسی؟ اللہ دے پاک نبی، میݙے کے مسٹیک تھی ڳئی ہے، غلطی تھی ڳئی ہے، میں ازمیندا پیا ہم تے میں سݨے تساں رحمت للعالمین ہو، مریندے کوئی نہیں وے ہوندے، بدلے کائنی وے گھندے ہوندے، میݙی غلطی میکوں معاف کر ݙیو۔ آپ نے فرمایا، چل کیا یاد کریسیں، تیکوں معاف کر ݙتم۔ لیکن آپ نے جنگل دے وچ کھڑ کے ہک اجنبی بندے دے سامݨے آپ نے ایسا عقیدہ ظاہر فرمائے، جیڑھا عقیدہ تہاکوں وی ضرورت ہے، میکوں وی ضرورت ہے، ہر وݙی حیثیت والے کوں وی ضرورت ہے، ہر چھوٹے کوں وی ضرورت ہے۔ تیݙی میݙی ترقی دا راز ہے کہ بھروسہ اللہ پاک تے کرݨا چاہیدا ہے۔ اللہ فرمیندے، جیڑھا میݙے تے بھروسہ کرے، میں اللہ کوں کافی تھی پوندا رہنداں۔ ٻئے پاسوں مدد دی اوکوں لوڑ ہی نہیں ملدی۔ میں کافی ہاں۔ میݙے بغیر سڄے کھٻے اوکوں ݙیکھݨ دی ضرورت ہی نہیں۔ بس جیڑھا میݙے تے بھروسہ کرے، میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے، میں حفاظت کریساں اوندی۔ نبی علیہ السلام کر کے ݙکھائے کہ اللہ آپے مدد کریسی، اللہ میکوں بچیسی۔ فرض نماز دا سلام پھیرے نا آپ، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، پتہ کیا فرمیندے ہن؟ اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ اللہ ݙیوݨ تے آوے کوئی روک نہیں سڳدا، اللہ نہ ݙیوݨ تے آوے کوئی ݙے نہیں سڳدا۔ نفع دا مالک وی اللہ ہے، نقصان دا مالک وی اللہ ہے۔ میرے نبی سئیں ہر فرض نماز دے بعد آپ اقرار کریندے ہن، تے میرے نبی سئیں جیڑھے ویلے سمدے ہن، سمݨ دی واری آپ فرمیندے ہوندے ہن، آپ ہک دعا پڑھدے ہن۔ حضرت ابن عباس ایں دعا کوں بیان کریندن۔ نبی کریم علیہ السلام فرمیندے ہن، اللہم لک اسلمت وبک آمنت وعلیک توکلت۔ اللہ، میں تیݙا فرمانبردار ہاں، تے میں تیݙے تے ایمان رکھی وداں، تے میں تیݙے تے بھروسہ کیتی وداں۔ فرمانبرداری وی ہے، ایمان وی ہے، تے بھروسہ وی ہے۔ اڳوں توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے۔ میرے نبی پاک دی ایہا عادت ہے، آپ دا ایہو مزاج ہا۔ آپ نے اپݨی امت کوں تعلیم ݙتی ہے، جیڑھا رب العالمین تے بھروسے کرے، اللہ پاک کوں کافی تھی پوندا رہندے۔ جتنا وسائل ہن، ول وی ساکوں بھروسہ کیندے تے کرݨا چاہیدا؟ جتنی مرضی وسائل ہوون، ساݙے زندگی اچ، ساݙی ہدف پورے کرݨ اچ، درک بھڄ اچ رب دا بھروسہ ضروری ہے، ورنہ نہیں سے نکل سڳدے۔ اللہ کافی ہے، اللہ کافی ہے۔ قرآن آہدے، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ جیڑھا بندہ اللہ تے بھروسہ کرے، اوکوں آکھ ݙیو، فہو حسبہ، اللہ اوکوں کافی ہے۔ تے میرے نبی سئیں مونجھے ہن، ہک ݙینہوار اداس ہن۔ حضرت بلال کوں گرم ریت تے لیٹدا ݙٹھے نے، حضرت خبیب کوں تختہ دار تے چڑھدا ݙٹھے نے، عمار بن یاسر دا خاندان کٹیندا ݙٹھے نے۔ اتنی پریشان ہن جیندی حد نہیں۔ آپ ٻاہر نکلن، لوگ جادوگر آکھن، شاعر آکھن، ساحر آکھن۔ میرے نبی سئیں دی ایں اداسی اچ رب نے پتہ ہے پیغمبر کوں کیا فرمایا؟ یا ایھا النبی، اے میرے محبوب، حسبک اللہ، تہاکوں اللہ کافی ہے۔ ضرورت ہی کائنی ایݙے اوݙے ونڄݨ دی۔ نبی کریم علیہ السلام ہر فجر دے فرضیں دے بعد، ہر مغرب دے فرضیں دے بعد ست واری ہک دعا پڑھدے ہن۔ تے آپ نے فرمایا، جیڑھا فجر دے بعد ست واری پڑھے، اللہ مغرب تک اوں بندے دی حفاظت کریندے۔ جیڑھا مغرب دے بعد پڑھے، اللہ سویر تک حفاظت کریندے۔ او کیڑھی دعا ہے؟ حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ حسبی اللہ، حسبی اللہ۔ نبی سئیں اپݨا فرمائے، تے اساں کیڑھے کھیت دے مالی ہیں؟ حسبی اللہ، میکوں میݙا اللہ کافی ہے۔ توکلت علیہ، میں ہوں اللہ تے اپݨے سارے بھروسے رکھدا ہاں۔ کیوں رکھدا ہاں؟ کیوں کافی ہے؟ وجہ ہے، وہو رب العرش العظیم، عظیم عرش دا مالک ہے، ساری کائنات کے وݙا ہے۔ میں محمد الرسول اللہ دا بھروسہ میݙے اللہ دی ذات تے۔ ایں کنے ودھ ٻئی کیڑھی تعلیم ݙیوں تہاکوں خطبے جمعے اچ؟ اے تہاکوں خودکشی کے بچا سڳدی ہے ڈوز، جیڑھی میں عرض کھڑا کرنا۔ اے تہاکوں چوری کے بچا سڳدی ہے۔ رب تے بھروسہ ہوسی، کہیں ٻئے دا مال تے حق کائنا کھاوݨا پوسی۔ رب تے بھروسہ ہوسی، کہیں نال بھڑاند لڑاند کائنا تھیسی۔ رب تے بھروسہ ہوسی تے مسائل دی وجہ توں اساں ڈپریشن the شکار نہ تھیسوں۔ رب تے بھروسہ ہوسی، ساکوں بیماری نہیں مار سڳدی، مایوسی نہیں مار سڳدی، بے روزگاری نہیں مار سڳدی، رزق دی تنگی نہیں مار سڳدی۔ اے ٻہوں وݙا ہتھیار ہے۔ ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ جیڑھا اپݨے معاملات حوالے کر ݙیندے رب دے، اللہ اوکوں کافی تھی ویندے۔ اے تعلیم ݙتی ڳئی ہے، میرے نبی پاک دی سیرت ہے، آپے اللہ مالک ہے۔ جیڑھے ویلے میرے نبی پاک دی بیوی گھر والی حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے الزام لاوݨ آ جائے، الزام لایا ہئی۔ زندگی دے وچ مشکل ترین مرحلہ ہا میرے نبی پاک واسطے، مشکل ترین۔ صحابہ آہدن، اساں نبی پاک کوں اتنا کݙہیں روندا ہویا نہیں ݙٹھا، جیڑھا ایں موقع تے آپ رونے۔ اور صدیق اکبر دی بیٹی کوں آہدن، توں اپݨے پیو ماء دے گھر ونڄ، ٻاہر نکلݨ جوڳے نہیں، دنیا طعنے کسیندی پئی۔ عجیب کیفیت۔ صحابہ دی ہک ݙینہوار محفل سݙی نے، میٹنگ سݙی نے، شوریٰ کوں سݙے نے، عاملہ کوں سݙے نے۔ اتنے اداس ہن صحابہ آہدن، پہلے رڄ کے آپ رونے۔ اساں آکھیے کیڑھی وجہ توں سݙے وے، حکم کرو۔ میرے نبی سئیں فرمائے، تساں سارے پہلے اے ݙسو، تہاݙا میݙی عائشہ دے بارے کیا نظریہ ہے؟ تساں کیا سوچی ودے ہو؟ تساں کیا سوچی ودے ہو؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ ٻیٹھے ہن، آہدن، اللہ دے نبی، پہلے اساں تہاݙے کے سوال کریندے ہیں، اے ݙسو تساں آپ کائنا آہدے ہاوے کہ میݙے واسطے عائشہ نے عرشاں تے رب نے پسند کیتی ہے؟ آہدے ہاوے جبریل ریشمی کپڑا چا کے آندا، جیڑھے ویلے میں کھلینام تے حضرت عائشہ دی تصویر ہوندی ہئی، کیا ایویں نہیں؟ آپ نے فرمایا، عمر، ایویں۔ اللہ پسند کیتی ہئی، اللہ دا حکم ہئی۔ حضرت عمر آہدن، ول لوگیں دے تبصریں دی کیا ضرورت ہے؟ ساݙے موقف پچھݨ دی کیا ضرورت ہے؟ اپݨے معاملات اللہ دے سپرد کر ݙیو تے آپ اللہ کے پچھو کہ میکوں ایسی بیوی کیوں ݙتی ہس جیندے بارے لوگ تبصرے پئے کریندن۔ میرے نبی سئیں فرمائے، ابن خطاب، اللہ تیݙا بھلا کرے، تیں میݙے ذہن دا بوجھ لہا ݙتے۔ ونڄو اپݨے اپݨے کم کار اچ، میں محمد کوں میݙا اللہ کافی ہے۔ کیݙی وݙی ڳالھ ہے، تعلیم ݙتی ویندی پئی ہے۔ ایں کنے وݙا اوکھا معاملہ تہاݙی زندگی اچ اڄاں کائنا آیا ہوسی، جیڑھا نبی رحمت دی زندگی اچ آئے۔ آپ کہیں دے در تے نہیں ٹر ڳئے، آپ نے کہیں دا وسیلہ نہیں بݨایا، آپ نے کہیں دا ناں نہیں گھدا، آپ نے کہیں کوں پکاریا نہیں۔ آپ کہیں دے اڳوں محتاج بݨ کے نہیں ڳئے۔ چلو اپݨے کم کاریں اچ، میکوں میݙا اللہ کافی۔ صحابہ آہدن، اساں اٹھے ڳئے ہیں، نبی سئیں اٹھن تے حضرت عائشہ صدیقہ دے گھر۔ او پریشان ہوسی، چلو اوندا مسئلہ وی کجھ ٹھیک تھی ویسی۔ نبی پاک آئے، دروازہ کھڑکایا، سیدہ حضرت عائشہ دی اماں جواب ݙتے، کون؟ آپ نے فرمایا، انا محمد صلی اللہ علیہ وسلم۔ میں آیا کھڑا، کم ہے تہاݙے نال، دروازہ کھولو۔ صدیق دا گھر ہے، دروازہ کھل ڳئے، نبی علیہ السلام اندر آ ڳئے۔ حضرت عائشہ کتھاں ہن؟ میں ملاقات کرݨا چاہنا۔ اے جملے میݙے پورے خطبے چوں ضائع نہ کرائے۔ نبی کریم علیہ السلام دی عائشہ دے بارے اوندی اماں آہدی ہے، اللہ دے نبی، جݙاں دی او گھر آئی ہے، سامݨے آلے کمرے وچ راہندی ہے، اساں اوندا چہرہ نہیں ݙٹھا۔ ہر ویلے اوندے کمرے تے حجرے وچوں یا قرآن دی آواز ہے، یا تلاوت دی آواز ہے، یا ذکر اذکار دی آواز ہے۔ جݙاں کوئی ڳالھ کریندے ہیں تے آہدی ہے، میں عائشہ کوں میݙا اللہ کافی ہے۔ تعلیم ݙتی ویندی پئی ہے بھائی، کیا ضرورت ہے سڄے کھٻے ترلے کرݨ دی، منت کرݨ دی، کہیں دے پیر پکڑݨ دی؟ اسلام دا فلسفہ سمجھو۔ جے ہک ہک دا ترلا کرݨا ہا، ول تے یہودی ٹھیک ہاسے، ول تے عیسائی ٹھیک ہاسے، ول تے کافر تے کراڑ تے ہندو ٹھیک ہاسے۔ بندہ مسلمان ہووے تے بندہ جھجکے، بندہ مسلمان ہووے تے بندہ مایوس تھیوے۔ اے جیݙی وݙی ذات ساݙے کے موجود ہووے، عرش عظیم دا مالک، ساری کائنات دا مختار، جیکوں رب العالمین آہدن، اساں اوندے بندے بݨ کے ہی مایوس تھی ونڄوں تے آکھوں ساکوں ساݙے مسائل حل نہیں ہوندے۔ ایں کنے وݙا مسئلہ ٻیا کیا تھی سڳدے؟ میرے نبی سئیں فرمائے، تساں ذرا سݙو عائشہ کوں، میں ڳالھ کرݨا چاہنداں۔ دروازہ کھڑکے، اماں آہدی ہے، تہاکوں نبی سئیں ملݨ آئن۔ حضرت عائشہ آہدن، میں بڑے عرصے دے بعد پہلی واری ٻاہر ڳئی ہم، میں اپݨے کمرے اچ ہی رہی ہاں، میں مقدمے اللہ دی عدالت اچ جمع کریندی رہ ڳئی۔ میں ٻاہر آئی ہاں، میں نبی کریم دے سامݨے پیش تھئی ہاں۔ جی آقا، کیا حکم ہے؟ کیا بݨیا ساݙے کیس the? لوگیں دے تبصرے دا کیا بݨیا؟ میرے نبی سئیں فرمایا، عائشہ، میں آکھݨ آیا ہامی، میں اپݨا مقدمہ اللہ دی عدالت اچ درج کرا ݙتے۔ توں وی انتظار کر، میں وی انتظار کرینداں، ساکوں ساݙے مقدمے اچ اللہ کافی ہے۔ اے جیڑھا ہتھیار ہے، جیڑھا بندے کوں مرݨ کے بچیندے۔ بندہ بیمار ہووے نا، نبی سئیں فرمایا، اوندی بیمار پرسی کرو تے ونڄ کے پہلے پہلے اوندے نال ٻہہ کے پتہ کیا آکھو؟ لا بأس طہور ان شاء اللہ۔ گھبرا نہ یار، اللہ شفا ݙیسی، یعنی بھروسہ اللہ تے رکھ۔ اے بیمار پرسی دا فلسفہ ہے۔ گھبرا نہ یار، اللہ شفا ݙیسی، مطلب تیکوں تیری بیماری اچ اللہ کافی ہے، ایندے علاوہ ٻیا کوئی نہیں۔ حضرت سیدہ عائشہ کھڑیاں ہوئیاں ہن تے نال نبی سئیں پچھیا، عائشہ، تیں کیا کیتے؟ تیݙا کوئی معاملہ، تیݙی کوئی سوچ؟ آکھݨ لڳی، اللہ دے نبی، کئی ݙینہہ تھی ڳئن، میں اپݨے خیمے اچ اپݨے اللہ دی بارگاہ اچ مقدمہ درج کرائی کھڑی ہاں، تے میکوں قرآن دی او آیت بار بار یاد آندی ہے تے میں اوہا پڑھدی ہاں۔ جیڑھے ویلے یوسف علیہ السلام کوں بھرا کھوہ وچ سٹ آئے ہن تے حضرت یعقوب علیہ السلام جیڑھی بات کیتی ہئی، اللہ دے نبی، میں عائشہ روز ہر نماز دے بعد اوہا بات کریندی ہاں، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ حضرت یعقوب نبی نے اپݨا غم تے ݙکھ اللہ دے حوالے کر ݙتا، میں عائشہ نے وی اللہ دے حوالے کر ݙتے۔ میرے نبی سئیں فرمایا، عائشہ، توں وی انتظار کر، میں وی انتظار کرینداں، لوگیں دے باتیں دو نہ ݙیکھ، ساکوں ساݙا اللہ کافی ہے۔ حضرت عائشہ آہدن، میں ایویں کھڑی ہامی تھئی، اچانک ݙٹھے می میرے نبی دے متھے تے پسینہ آ ڳئے۔ سمجھ ڳئی ہاں، سمجھ ڳئی ہاں بھئی فیصلہ آ ڳئے۔ اور اتنا امید ہی میکوں کائنا ہئی جو اتنا جلدی فیصلہ آسی۔ میں نبی دے چہرے دو تکی ٻیٹھی ہاں، پسینہ ہے، آپ دا سر تلے تھی ویندا جیلے وحی آوے ہا۔ سخت سردی اچ ہی میرے نبی پسینو پسینہ تھی ویندے ہن، جیلے جبریل قرآن چا آوے ہا۔ حضرت عائشہ آہدن، میں سمجھ ڳئی ہاں فیصلہ آ ڳئے۔ اے جیڑھا اساں ݙوہیں ساری کائنات دے نواب نے اور ساری کائنات دے عورتیں دی سردار نے اپݨا مقدمہ اپݨی سرداری دے باوجود وی عرش والے رب دے ذمے لائے، لڳدے فیصلہ آ ڳئے۔ حضرت عائشہ صدیقہ فرمیندن، نبی سئیں سر مبارک چاتا، پسینہ صاف ٻیٹھے کریندے ہن، میں آپ دا چہرہ پڑھ گھدے، میکوں سمجھ لڳ ڳئی ہے، میکوں دل آہدا، عائشہ لڳدا ایویں ہے توں مقدمہ جیت ڳئی۔ میں چہرہ پڑھ گھدے، لڳدا ایویں آ جو مقدمہ جت ڳئے ہیں۔ نبی کریم دے چہرے تے خوشحالی آئی تے آپ دے اکھاں وچوں آنسو ہن تے آپ نے فرمایا، عائشہ، ݙٹھئی، جیڑھا اللہ تے بھروسہ کرے، اللہ اوکوں کافی تھی بݨدے۔ تیں وی اگر اللہ تے بھروسہ کیتے، میں وی اللہ تے بھروسہ کیتے۔ جبریل میرے نال کھڑے تے حضرت جبریل آہدا کھڑے، اللہ پاک فرمیندے، میرے نبی، عائشہ دے بارے تہاکوں گواہ ضرورت ہے، میں عرشاں والا رب گواہ بݨداں۔ حضرت مریم دی گواہی اللہ نے حضرت عیسیٰ دی زبان دے ذریعے ݙیوائی ہے۔ حضرت یوسف دی گواہی اللہ نے ہک ٻال دے ذریعے ݙیوائی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی گواہی اللہ نے ہک پتھر دے ذریعے ݙیوائی ہے۔ اللہ پاک نے مختلف گواہیاں ݙیوائن، پر مختلف طریقے دے نال۔ اے عائشہ، بڑی خوش نصیب ہیں، جیڑھے ویلے تیݙی واری آئی ہے، اللہ نے کہیں دی زبان نہیں کھولی، بلکہ تیݙے مقدمے اچ اللہ آپ گواہ بݨ ڳئے۔ اللہ آہدے، سبحانک ھذا بہتان عظیم۔ او میرا نبی، میں اللہ گواہی ݙینداں کہ بہتان عظیم ہے۔ عائشہ کل وی پاک ہئی، عائشہ اڄ وی پاک ہے، عائشہ قیامت تک پاک راہسی۔ اللہ دے نبی تے اماں عائشہ نے ساکوں مسئلہ سمجھائے، جݙاں رولے ہوون، اللہ تے بھروسہ کیتا کرو۔ جݙاں مسائل ہوون، اللہ تے بھروسہ کیتا کرو۔ جݙاں پریشانی ہووے، اللہ تے بھروسہ۔ کیوں چھوڑ ݙیندے ہو؟ اے جیڑھی طاقتور ذات کوں کیوں تہاݙا رابطہ منقطع ہے اللہ نال؟ اپݨی مرضی نال، اپݨی مدد آپ، اپݨے پیسے دے بلبوتے تے، اپݨے عہدے دے بلبوتے تے، اپݨی حیثیت دی وجہ توں تساں ہک قدم وی نہیں وے چا سڳدے۔ اللہ قرآن اچ آہدے، وتوکل علی الحی الذی لا یموت۔ اللہ ہک نقطے دی ڳالھ سمجھائی ہے۔ اللہ آہدے، بھروسہ اوندے تے کریندے جیندے اتے موت نہ آوے۔ تساں ابے تے کیتے، ہو سڳدے کل والی پیشی کے پہلے پہلے ابا مر ونڄے۔ ہک بندے تے میں بھروسہ کیتے، اوں کل میݙے حق اچ گواہی ݙیوݨی ہے، گواہی کے پہلے او مر وی تے سڳدے، ول کیا کریسو؟ او مکر وی تے سڳدے، موت وی تے آ سڳدی ہے۔ اللہ آہدے، بھروسے اوندے تے کریندن جیڑھا مرݨ کے پاک ہووے۔ 6 مہینے ایڈوانس تساں اپݨا گواہ ڳولیے، او کیا پتہ 6 منٹ بعد مر ونڄے۔ وتوکل، بھروسہ رکھ، علی الحی الذی لا یموت، اوں ذات تے جیڑھی ذات مرݨ کے پاک ہے۔ ہر ویلے او تیݙے بھروسے کوں تروڑیسی نہ۔ ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ اللہ فرمیندے، بھروسہ میݙے تے کیتا کرو بھئی، میں کافی ہاں بھئی، میں تہاکوں پیدا کیتے بھئی، میں تہاݙا خالق ہاں، ساری کائنات میں تہاݙے واسطے بݨائی ہے۔ میکوں ولا کیوں اپݨے ٹارگٹ اچوں ہک پاسے کر ݙیندے ہو؟ اپݨی مرضی تے اپݨی مستی اچ مگن کیوں تھی ویندے ہو؟ میݙے تے بھروسہ کر کے اپݨی زندگی بسر کیوں نوے کریندے؟ یا اللہ، کیویں؟ اللہ آہدے، ایویں بھروسہ کر، ایویں بھروسہ کر جیویں حضرت ابراہیم علیہ السلام کیتا۔ قرآن آہدے، اماں عائشہ دا بھروسہ، نبی پاک دا بھروسہ، نبیاں دا بھروسہ، قرآن نے ثابت کر کے ݙکھائے۔ حدیث اچ آندے، جیلے انہاں کوں بھا دے چیخے اچ پاتا ڳئے، حین القی فی النار، جیڑھے ویلے بھا اچ پاتا ڳئے، قال ابراہیم، اچی آواز اچ حضرت ابراہیم علیہ السلام آکھے، اللہ آہدے، جیڑھا کجھ آکھیس، او میکوں اتنا پسند ہے کہ میں او قرآن بݨا چھوڑیا۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ حدیث اچ آندے کہ فرشتہ آئے پاݨی والا، اوں آکھیا، سئیں اگر اجازت ہووے تے میں پاݨی پا کے بھا وسما ݙینا۔ حضرت ابراہیم علیہ السلام اوندے کنے پچھے، پہلے اے ݙس، آپو آئیں یا تیکوں رب نے بھیجے؟ اے ہے بھروسہ۔ آپو آئیں؟ اوں آکھیا، جی ہا جی، اسیں آپو آئے ہاں، بس میکوں ترس آ ڳئے۔ میں آکھیا، چلو متاں میں مدد کر سڳاں۔ فرمایا، تیں کنے ڈھیر ترس اللہ دی ذات کریندی ہے، تیݙے پاݨی دی لوڑ نہیں، رب ڄاݨے تے اوندا کم ڄاݨے، میکوں میݙا رب کافی۔ اللہ آہدے، ساݙی رحمت جوش اچ آئی۔ بس اے جملہ سݨݨ دی دیر ہئی، اساں دیر نہیں لائی۔ قلنا، اساں آکھے، یا نار، او بھا، کونی بردا و سلاما علی ابراہیم، ٹھڈی تھی ونڄ۔ اتنا ٹھڈی وی نہ تھی کہ تکلیف تھیوے، سلامتی آلی، بین بین، درمیانی کیفیت آلی بݨ ونڄ تے حضرت ابراہیم دے واسطے سکون دا ذریعہ بݨ ونڄ۔ اللہ آہدے، او میݙے تے بھروسہ کیتا نے، میں اللہ نے اوندی بھا کوں گلزار بݨا ݙتا۔ ساݙی بھا ہی اڄ وسم سڳدی ہے۔ فتنے دی بھا، جھیڑے دی بھا، قتل دی بھا، چوری دی بھا، اے توں توں میں میں آلی بھا، اے مک سڳدی ہے جے بھروسے اللہ تے ہووے۔ شراب آلی بھا، اے جیڑھی ساݙے وسیب اچ، ساݙے وطن اچ، ساݙے ملک اچ افراتفری دی بھا پئی ٻلدی ہے، انسانیت کوں کٹݨ آلی بھا، اے ساری ختم تھی سڳدی ہے۔ کݙاں؟ جݙاں ساݙے بھروسے اللہ تے ہوسن۔ میݙا رب تے بھروسہ ہووے، میں اپݨی بھیݨ دا حصہ کݙیں نہ کھاساں۔ میݙا رب تے بھروسہ ہووے، میں اپݨے بھرا کوں کݙیں تکلیف نہ ݙیساں۔ میݙے رب دا بھروسہ ہووے، میں کݙیں کہیں دی چوری نہ کریساں۔ اے تعلیم ݙتی ویندی پئی ہے، بھئی تساں سارا کجھ کل فی الکل نیوے، بھروسے اللہ تے کیتے کرو۔ یا اللہ کیویں کرݨا چاہیدا ہے؟ اللہ دے قرآن وچ ہک اماں دا ذکر ہے، جیڑھی ام موسیٰ ہئی۔ جیڑھے ویلے موسیٰ علیہ السلام ڄائے ہن تے فرعون نے اعلان کیتا ہئی، 1 سال آلے ٻال چھوڑ ݙیو تے ٻئے سال آلے ذبح کریندے۔ او خواب ݙٹھا ہاسی بھئی تیݙی سلطنت ہک ٻال تباہ کریسی۔ بھئی جیڑھا پتر ڄاوے ذبح کر ݙے۔ اللہ آہدے اساں موسیٰ علیہ السلام پیدا کیتا، اوندی اماں ݙر پئی۔ قرآن ہے۔ اوندی اماں ݙر ڳئی تے فوج ودی ہووے، گھر گھر تلاش کریندی، جیڑھا پتر ݙیکھن فرعون دے آکھݨ تے ذبح کر ݙیون، دھیریں چھوڑ ݙیون، پتریں کوں ذبح کر ݙیون۔ اللہ ول، اللہ آہدے ام موسیٰ گھبرا ڳئی، ٻال ہا پیارا ہا، پتر ہاسی، بھئی میں کہیں طرح میں پتر کوں بچاواں۔ میں ݙٹھے ݙر ڳئی ہے، گھبرا ڳئی ہے، دروازے تے آ ڳئے، وستی اچ وڑ آئن۔ اساں کیا کیتے؟ اساں کہ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ۔ اے ام موسیٰ، اے اساں پیدا کیتے تیݙا ٻال، کوئی ضرورت نہیں تیکوں ݙرݨ دی، کھیر پلائی رکھ۔ جیڑھے ویلے خطرہ محسوس کریں بھئی آ ڳئن تے ذبح کرݨ آلے ہن، ول ایویں کریں، ہک صندوق اچ چا پاویں تے نال آلے دریا اچ چھوڑ ݙیویں تے حوالے کر ݙیویں، تے گھبراویں نہ، ساݙے تے بھروسہ کریں، اساں تیݙا ٻال تیݙی جھولی اچ واپس ولا ݙیسوں۔ ٻہوں وݙا اوکھا مسئلہ، پتر کوں اتھوں بچاوݨا تے ہک ٻئی مصیبت اچ پاوݨا۔ دریا دے حوالے، پاݨی کتھاں بچیندے؟ لیکن ایکوں مجبور کیتے ام موسیٰ کوں صندوق اچ پا کے دریا دے حوالے کرݨ اچ کیڑھی شے نے؟ رب دے بھروسے نے۔ سٹ ݙتس، نال بھیݨ کوں رلا ݙتس موسیٰ دی۔ اللہ آہدے وت جیڑھے دشمن ودے ہن ٻال ڳلیندے، اساں اوں دشمن دے محل دے سامݨے ونڄ کے صندوق روک ݙتی۔ بڑے پریشان ہن، لیکن اساں آکھیے ساݙے تے بھروسہ کرائے۔ إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ، ولا ݙیساں تیݙی جھولی اچ، وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ، رسول بݨا کے بھیجیساں، ساݙے تے بھروسہ کر۔ اللہ آہدے ام موسیٰ بھروسہ کیتا، فرعون دے گھر پڄ ڳیا۔ آسیہ نے صندوق چاتی، چاوݨ کے پہلے فرعون کوں آکھݨ لڳی، وعدہ کر میݙے نال، اگر اے ٻال ہویا، اوکوں کجھ نہ آکھسیں۔ اوں آکھیے کجھ نہ آکھساں۔ جوں ہی صندوق کھولی، موسیٰ علیہ السلام ہن، تے آکھݨ لڳی، ایکوں کجھ نہ آکھیں۔ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا۔ خدائی دا دعویٰ کرے نہیں، لیکن تیݙے اپݨے گھر ٻال کائنی، اے ٻال میݙے گھر اچ آ ڳئے، میں آسیہ ایندے کنے فائدہ چیساں، ایکوں ٻال بݨیندی ہاں، خبردار جے تیں ایکوں ذبح کیتا۔ وعدہ تھی ڳیا۔ موسیٰ علیہ السلام کوں ٻاہر کڈھیے سی، چپ نہ کرے موسیٰ۔ سارے ملک دیاں دائیاں سݙیاں ڳئن، کہیں دا کھیر نہ پیوے موسیٰ۔ نال بھیݨ کھڑی ہئی، او ہک ٻڈھڑی دا میں ݙسیندی ہاں تہاکوں، اوکوں بڑا پتہ ہے، او بڑی تجربے کار ہے۔ چلو بھئی بھیڄو۔ اللہ آہدے ام موسیٰ گھر اچ آئی، سنیہا ݙیوݨ آلے سنیہا ݙیوݨ آئے۔ اساں اوندے دل اچ آکھیا، تگڑی تھی، تیکوں ونڄݨ دی لوڑ نہیں، پیاسا کنویں دو ٹر اندے، جے توں لڳی ڳئی تاں ساݙے بھروسے تے لوکیں اعتماد تروڑ ݙیوݨے۔ ساݙا وعدہ ہا، اساں تیݙی جھولی اچ ولیسوں، جتھاں ٻیٹھی ہئیں اتھائیں ٻیٹھی رہ، میں ڄاݨاں تاں تیݙا موسیٰ ڄاݨے۔ اساں موسیٰ دی اماں کوں ونڄݨ ہی نہیں ݙتا۔ آ ڳئی ہے ملکہ، چاتی ودی ہے موسیٰ کوں، سارے ملک دیاں دائیاں نال ہن۔ دروازہ پیا کھڑکدے، ٻاہر موسیٰ علیہ السلام روندے پئن، رووݨ دی آواز ماں دے کنے اچ ویندی پئی ہے۔ اساں آکھیا ساݙا وعدہ پورا تھی ڳیا۔ اساں اے تیݙی ڳالھ قرآن اچ رکھسوں، اساں اے تیݙی ڳالھ دنیا والیں کوں سݨیسوں۔ بھئی ٻڈھڑی تھی کے، عورت تھی کے ساݙے تے بھروسہ کیتا ہاسی، اساں اوندے ٻال کوں وال وال بچا چھوڑیا۔ متاں اے بندے ساݙے تے بھروسہ کرن، متاں اے بندے ساݙے تے بھروسہ کرن۔ اندر کھڑی ہے، دروازہ کھولے سی، اپݨے آپ کوں کنٹرول کیتے سی، نال موسیٰ کوں اپݨے سینے نال لائس، چپ کر ڳئے۔ رووݨ بند تھی ڳئے۔ آکھݨ لڳی اے، اے ٻال اپݨے کے رکھو، ایندی تنخواہ، خرچہ پاݨی، کھیر، سارا کجھ میݙے ذمے، ایکوں پالݨ تہاݙے ذمے۔ اللہ آہدے اساں ایویں گھر اچ موسیٰ علیہ السلام کوں دے گھر دے روزی اچ ہی برکت پا ݙتی، مسائل ہی حل کر ݙتے، اوندی حفاظت وی فرمائی۔ کیوں؟ کیونکہ اوندی اماں نے دریا اچ حوالے کرݨ کے پہلے میں رب تے بھروسہ کیتا۔ اللہ تے بھروسہ کرو، اللہ تے بھروسہ رکھو۔ ساری مخلوق ہے، مخلوقیں تے بھروسے نہیں کریندے، نہ جیندیں تے، نہ موئیں تے، نہ اچیں تے، نہ جھکیں تے، نہ سوہݨیں تے، نہ کوجھیں تے۔ اوئے میاں، قرآن اے مسئلہ سمجھیندے کہ جیڑھا بندہ اللہ تے بھروسہ کرے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ آخری حدیث، بات ختم۔ نبی علیہ السلام فرمائے، لو انکم تتوکلون بالطیر لرزقکم من الدنیا۔ جیڑھا بندہ تہاݙے آلی کار ایویں زندگی گزریسی جیویں پرندے گزریندن، حدیث ہے، جیویں پرندے گزریندن، اللہ اوکوں اتنا روزی ݙیسی، اتنا ݙیسی، جیندا اوندے وہم و گمان اچ ہی کائنا ہوسی۔ تے ہک ٻی حدیث، آپ نے فرمایا، پرندے پتہ ہے کیویں کریندن؟ او جیڑھے گھروں نکلدن، بکھے ہوندن، جیلے ولدن، رڄ کے ولدن، جیلے ولدن، ولا وی چونج اچ کوئی داݨا شاݨا کائنی پاتی ودے ہوندے، بھئی اپݨے گھونسلے اچ رکھسوں تاں سویرے ناشتہ کریسوں۔ انہیں دا اے جیڑھا بھروسہ ہوندے، بھئی جیڑھے رب نے اساں پرندیں کوں اڄ کھوائے، او کل وی کھواوݨ تے قادر ہے۔ نبی سئیں فرمائے، جیڑھا پرندے آلی کار اپݨا بھروسہ ساݙے تے کریسی، اساں اوکوں رزق، روزی روٹی عطا کر ݙیسوں۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں بھروسہ اپݨی ذات تے کرݨ دی توفیق بخشے۔ جیڑھے لوگ وی اپݨے معاملات رب دے ذمے لیندن، اللہ انہیں دیاں پریشانیاں دور کر ݙیندے، اللہ انہیں دے مسائل حل کر ݙیندے۔ ایہو کجھ قرآن اچ ہے، ایہو کجھ میرے نبی دی تعلیم اچ ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔